مٽياري مان خبر شامل ڪيون ٿا عزيز گل خيبر جي رپورٽ مطابق ته پاڪستان پيپلز پارٽي پارليامينٽ جي اڳوڻو سربراهه مخدوم محمد امين فهيم جي ستين ورسي هالا ۾ انتهائي عقيدت ۽ احترام سان ملهائي وئي سروري جماعت جي روحاني پيشوا ميمبر قومي اسيمبلي مخدوم جميل زمان مخدوم محمد امين فهيم جي ستين ورسي جي موقعي تي درگاهه سرور نور تي پهچي مزار تي حاضري ڀري گلن جون چادرون چاڙهي خصوصي دعائون گهريون. ميڊيا سان ڳالهائيندي سروري جماعت جي روحاني پيشوا M N A Makhdoom Jamil Zaman چيو ته 26 تاريخ تي عمران خان ڪهڙو ٿو سرپرائز ڏي اسان کي به ان سرپرائز جو انتظار رهندو، پاڪ آرمي جي خلاف ٿيندڙ پروپيگنڊا غلط ۽ بي بنياد آهي. مٽياري ضلعي اندر سکر حيدرآباد موٽر وي پراجيڪيٽ ۾ ٿيل اربين روپين جي ڪرپشن جي صاف و شفاف ٿيڻ گهرجي، ادارن ۽ عدليا تي اعتماد ۽ anti corruption, F I NAB سميت ملڪي ادارن کي شاف و شفاف لاء ڀليڪار چونداسين، ان وقت مير مسرت جعفري، گل محمد پنور، شوڪت انڙ، ڌڻي بشڪ سولنگي، اسامه ڪوريجو، فقير تاج محمد نوح پوٽو، آخوند عبداللطيف آخوند، جاويد رئيس، عزيز راهو ۽ ٻيا پڻ موجود ها.